قرآن جوڑ کر۔ ہاں جی، حافظ قرآن جوڑ کر۔ مست ئنا نیاڑیک دعا کرینو۔ آپ دعا کرے، رب انی نذرت لک ما فی بطنی محررا۔ اے اللہ، بی بی مریم نا اماں پارے، اللہ دا پڈ ئنا تہٹی دا چنا، اللہ دا نا خاطر وقف مدرسہ نا تہٹی۔ اللہ امر ودفے تہ، ہراڑے اسکان پن تس تہ۔ نن ہندن دعا کین اولاد آتے نا اللہ نیک کے۔ اسہ گڑاس عرض کروٹ، دا مجلس اور محفل نا اعتبار ٹی دا عرض ءِ کریٹ نمے۔ اور ای شکر گزار اٹ حافظ فیصل احمد نا، ای شکر گزار اٹ حافظ محمد عارف نا، ای شکر گزار اٹ تینا حضرت مولانا قاری خلیل الرحمن نا، اور تینا ایلو اساتذہ غاتا کہ الحمدللہ اینو ننے نمے دا رونق ءِ بخشار۔ کنا دعا دادے، اللہ دافتے دنیا نا تہٹی عزت تس، خوش و زندگی اس عطا فرمائفس، عافیت نا معاملہ فرمائفس۔ اے اللہ، ننا نظر نا طرف آ، دنیا نا طرف آ افکاک۔ رب خوشی تروکا نی اسکاک۔ رب نن نے آن ہر گڑا ءِ خواہنہ۔ اور اللہ دافتے کی عزت، دافتے کی دافتا خواری تے کی بدلہ ننے آن، نے آن اللہ آن خواہنہ۔ اور ارٹمیکو ای تینا علاقہ والا تا ممنون و مشکور اٹ کہ او کنتو اگر ساتھ تتوسہ اینو دا چمن ٹی دا پھل آک لگتوسہ۔ ضرور گڑاس دیر تسنو چمن ءِ، گڑاس پھل خلکنر، گڑاس شاخ کاٹ کرینر، گڑاس دعا کرینر۔ یقین ہرفرے، ہندنو نیاڑی، اسہ نیاڑی سے اللہ اونا مغفرت ءِ کے ہنانے۔ کنے پائے مول صاحب ای آخریکو وخت ءِ کہ دا والی ٹی مسنگ پارور کنا اور ای کسکٹ دا والی کنا مدرسہ نا۔ اللہ۔ اینو یقین دا قرآن نا ثواب ٹی شامل مرو، مرو۔ ہاں، ہاں، بالکل شامل۔